مجيري، جڏهن تو ئي انهن کان منهن موڙي ڇڏيو آهي ته انهن ويچارن جو ٻيو ڪير آهي جيڪو انهن جي طرفان ڳالهائيندو؟ تون ئي ٻڌاء، تون ئي ٻڌاء ته مان ڇا ڪيان؟ هڪ طرفو ٿي بيهڻ مون کي به ته ناهي گهربو نه. مون کي به پنهنجي ويڙهي جي اصولن تي هلڻو آ. مجيري مان به اهو ئي ٿي چاهيان ته ٻنهي ڌرين ۾ ڳالهيون ڪري نبيرو ڪرائي ڇڏ. ڀائي، تون ڇوڪر جي حالت ڏسين ٿي نه؟ ڄڻ کٽ تي لاش پيو آ. اهڙي حالت ۾ ڳالهيون ڪرائڻ ڀائي مان مناسب نٿو سمجهان. مجيري اهو ته مان به ڏسان پئي پر هنن ويچارن جي اها حالت مون کان ڏٺي برداشت نٿي ٿئي. مالڪ سائين ڀلائي ڪندو. مان ته اها ئي دعا گهران ٿو ته ڇوڪر مور کان غلطي نه ٿي هوندي. ڇوڪريء کي غلط فهمي ٿي هوندي. پر ٻائي جيڪڏهن اها ڳالهه سچي نڪتي نه پوء ته انهن کي ڳوٺ مان تڙي ڪڍڻو پوندو. هاڻي وڃي ٻه ٽي گهر بچيا آهن. مجيري جيڪڏهن انهن مان به هڪ اڌ هليو ويو مجيري پوء ته اسان جو ويڙهو ئي ويران ٿي ويندو. مالڪ ڪندو ته ائين ڪڏهن به نه ٿيندو. اسان سڀ جو سڀ پاڻ ۾ هڪ ٿي وينداسين. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.